جنین مردین ء گوما ہمکوپگ بوتا، ہر کار و ہر حوالہ ء ہر پڑا کشت و کشاری بہ بی، زندگی اے دگہ معاملات باں۔ و مروچی اگاں ما دیم ء شتیں ملکاں بچاریں تو آہانی بنیادی سبب اش انت کہ ہما وڑا مردین ہما کار و ہما ذمہ واری و ہما کار کنگا ہمے وڑا زالبول آئی گوما ہمراہ ایں گوں۔ تو ہمے وڑا ملک ء جی ڈی پی بہ بی یا آئی آمدن و کٹ بہ بی و آئی سماجی ترقی بہ بی، معاشی ترقی بہ بی، تو بازیں دیمروی بوتا۔ و مروچی ما اگاں بلوچستان ء تناظرہ یا ردا درگتا بچاریں ہم مزنیں ڈیولپمنٹ بوگا ایں کہ زالبول ہر شعبہ زندگی توکا ہوار انت گوں، ایجوکیشن بہ بی یا میڈیکل شعبہ بہ بی یا اے دگہ دراہیں پہناتاں تو گندے بینکنگ، ہر شعبہ زندگی توکا ہوار انت گوں۔ بلے ما گوشیں اے حوالہ بایدیں گیشاں چہ گیش ہوار بنت گوں، اے رفتار ترند بہ بی گوں۔ بلے ما یک نیمگے چاریں مئے سماج توکا جنینانی دیمروی ہوں بوگا ایں، جنیناں اسپیشل عزت و ریسپیکٹ ہم دیگ بوگا ایں۔ و پدا ہم مئے ہنگا کوشش ہم ایں کہ اے حوالہ گیشاں چہ گیش کار بی۔ تو اے تناظرہ یا اے درگتا ما مجلس کنیں دو زالبولاں کہ آ وت سماجی حوالہ گونے گوں، زالبولانی حق و حقوق حوالہ گونے گوں، ہر وڑیں فورما گوں آنی انپٹ و گندگ بی۔ تو اے بابتا مئے اولی مہمان ایں صورت بائی آن۔ صورت بائی، وش اتکے مراگشا۔ وشنام۔ طبیعت جوڑیں، خیر وشیں؟ اللہ احسان سر، اللہ شکر۔ سلامت، منتوار۔ صورت وت پائٹ یک ادارے ہستیں کہ اودا ٹیچراں ٹریننگ داں، اودا ایز منیجر ہزمت کنگا ایں۔ پدا سماجی و سیاسی و ادے علمی کارانی توکا ہواریں گوں۔ تو ما صورت بائی آن زبانا زالبولانی حق و آنی مسئلہانی بابتا ما جست پرس کنیں۔ شرفداراں، دگہ ہم یک زالے، آئی تعلق چہ گوادر ایں۔ شہناز لال گوں ما ساڑی۔ وش اتکے شہناز لال۔ وش اتکے۔ شبے جوڑیں۔ شہناز لال ہم پائٹ ہمے ادارہ ء توکا سبجیکٹ اسپیشلسٹ ایں، آ ہم سماجی و سیاسی و علمی و ایدگہ ہر وڑیں ورکشاپ و سیمینار و پروگرام ہواریں گوں۔ تو لازم اے دیما اتکیں جنیناں کہ اسکر بلوچ کہ آ سماج توکا آہانی آہگ یک ترقی زانمانے کہ آہانی سبب ء ایدگہ زالبولانی واسطہ دروراں، مثالاں، رندگیری کناں۔ تو اے بابت ء ما اشاں بانکاں گیشیں جست کنیں۔ صورت بائی آن، انچو کہ مروچی میان استمانی روچ دارگ بوگا ایں، مئے موضوع گیشتر بلوچستان ء حوالہ ایں۔ تو بلوچستان ء تہا ما بچاریں جنینانی، خاص کر مئے بلوچ سوسائٹی ء بچارے یا پشتون ء بچارے، لہتیں حوالہ من گوشیں کہ ایجوکیشن بازیں چیزے دارگ بوگا ایں، بلے دگہ حوالے تو بچارے جنیناں اسپیشل عزت و ریسپیکٹ ہوں ہستیں۔ خاص کر مئے بلوچ سوسائٹی توکا حق مہر دروشم بہ بی یا جہیز دروشم بہ بی، جہاز گوشنت بلوچی ء، تو آئی حسابا کہ آئی ما سیکورٹی حوالہ و اے دگہ زندے اے دگہ پڑ بہ باں تو اودا یک اسپیشل یک ریسپیکٹے و اسپیشل یک کارے ہستیں گوں۔ تو اے معاملات ء چے وڑ گندے تو وتی حیال ء شکم؟ ایگزیکٹلی زاہد صاحب، شمئے باز منتوار آں کہ شما مارا وتی پروگرام ء دعوت دا۔ مرچی انچو کہ جن آدم یا زالبولانی روچ ایں۔ ہمے حوالہ ء اگاں ما گپ بجناں، سر انچو کہ تو گوشت کہ حق مہر اور فیمیل زالبول، زالبول، ما اگہ بلوچستان ء بچاراں و بلوچ زالبول ء بچاراں، منی خیال ء ما امپاور آں۔ مارا ہمے ہما کہ حق استیں، آ مارا رسگ ء ایں، گیشتر مارا رسگ ء ایں۔ ما صرف زریں ایز اے بلوچ، ما بلوچ معاشرہ ء چاریں، بلوچ سوسائٹی ء کہ آ چون بوگ ء ایں۔ ہمے وڑ کہ تو گوشت کہ حق مہر، مطلب ہما بلوچی ء مئے لب ایں۔ لب ایں، تو مکران ڈویژن ء بچار، یک فیمیل، یک اسپیشل یا بلوچ ایریا ہاں یک اسپیشل مردمے استیں لیکگ بیتیں۔ آود اسپیشل ہما وڑ کہ آئی گی جو رائٹس استاں، آئی گی جو حق استاں، آرا دیگ بیتیں۔ آئی را اسپیشل اے وڑ آئی لب مطابق کہ آئی را کہ سور و آروس دیاں، آئی باقاعدہ یک لبے، انچیں لبے ایر کننتے کہ آ مردین استیں مجبور بی کہ آ ایشی ء چہ ایدیم و آدیم بوت نہ کن۔ اگہ بہ بیتیں، آرا یک نقصان زرے فائنینشلی آرا نقصانی رسیتیں، دگہ نیمگا چہ آرا نقصانی رسیتیں کہ مطلب مردم سوسائٹی نیمگا چہ آودا ادا استیں، آ اے چیز کہ جوڑ کتگن جنی آدمانی واسطہ، آ مردیناں جوڑ کتگن۔ اے مطلب فائدہ مارا مئے سوسائٹی ء مردیناں داتا۔ اے ریسپیکٹ مارا مئے سوسائٹی ء مردیناں داتا کہ مارا مئے واسطہ یک لبے ایر کتا۔ مئے واسطہ ایجوکیشن ء راہ پچیں۔ مئے واسطہ سوشل ایکٹیوسٹ ء نیما برواں، مئے واسطہ مئے راہ پچیں۔ اے مئے فیملی سپورٹاں چاہے ہسبینڈ ءِ نیمگا بی، چاہے والد صاحب ءِ نیمگا بی، چاہے براتانی نیمگا بی۔ ہاں۔ آ استیں امپاور ہما وختا تو بے کہ ترا تئی فیملی ءِ سپورٹ ءِ گون بہ بی گوں۔ بلے مئے معاشرہ ما گیشتر گندیں کہ ایون ما وتی دفترانی توکا، چونکہ ایجوکیشن اسپیشلسٹ من کار کنگا اوں، آودا بھی مئے بلوچ کہ استاں، آودا ما کہ کاہاں انٹر باں، آ درساں چہ ساری گنداں کہ اے بلوچ، اے فیمیل، حالانکہ اودا مارا خون ءِ رشتہ نیستیں۔ ہاں، بلے ہما ریسپیکٹ، بلے ہما ریسپیکٹ کہ مئے سوسائٹی ءِ بلوچ ءِ کہ استیں و بلوچستان ءِ کہ استیں، آ استیں مارا انچو وتی سمجھاں، انچو مارا ریسپیکٹ دیاں، ہمے وڑ مئے کارانی دیما، ہمے وڑ آ مارا ریسپیکٹ دیاں کہ اے بلوچ آں، ایشانی رائٹس کہ استاں، ایشانا دئیگ بہ بیت۔ اے وجہ چہ اگاں ما بچاراں تو مارا استیں بازیں پازیٹیوٹی اے دیما چہ گندگا کیت کہ مارا استیں ریسپیکٹ دینت باز۔ ہاں۔ جی، انچو کہ ریسپیکٹ وتی جاگہ تو است، بلے ما اے روچ ءَ داریں، کواں بنیاد ءَ داریں، آڑ و جنجال چیاں جنینانی واسطہ۔ شہناز تو انچو کہ اسپیشل ریسپیکٹ وتی جاگہ است، بلے تو چی سمجھے کہ جنینانی حقوق کے حوالہ، خاص کر بلوچستان ءِ ردا بچارگ بی، بلوچستانی نگاہ چارگ بی، ادا چے وڑیں کار یا چے وڑیں اڑ و جنجال جنین ءِ دیما ہیں تاکہ آ ہم دور کنگ ءِ کوشش بکنیں؟ منتوار زاہد صاحب کہ تو مرچی پروگرام ءَ من ءَ گپ جنگ ءِ موہ داتگ ءَ۔ چونکہ منی نظر ءِ توکا و مرچی کہ جنین آدمانی میان استمانی روچ ایں و ہمے روچ ءِ بابت ءَ کہ اے چونائی ءَ جنین ءِ رائٹ ءِ سرا اے روچ اتکا۔ چہ 1908 ءَ چہ اے روچ شروع بوتا کہ جنین ءِ رائٹ و آئی ءِ لیگل مطلب رائٹ آئی ءَ برساں۔ تو اے لیگل رائٹانی حوالہ ءَ چہ اے روچ ءَ را 8 مارچ ءِ روچ ءَ کہ استیں شرا سیلیبریٹ کنگ آیاں اور 1970 ءَ کہ استیں باقاعدہ اقوام متحدہ ءَ ایشرا ڈکلیئر کتا۔ تو ادا کہ استیں اڑ و جنجال ما انچو کہ ساری ءَ اسپیشل میڈم صورت گپا ہے کہ مارا یک اسپیشل ریسپیکٹ میں مردینانی نیمگا چہ رسی کہ ما اگہ یک اے ٹی ایم ءِ کرا بوشتیں تو اودا اگہ چار مردین اوشتاتا، اگہ یک فیمیل برو تو آ ساری ءَ فیمیل ءَ را دیاں، بلکہ باقی ملکانی توکا اے وڑ نہیں۔ بلے ایشی ءَ چہ علاوہ بھی فیمیلانی بازیں اڑ و جنجال مئے کرا انگا تک استاں۔ و منی نظر ءِ توکا انگا بھی من گوشی کہ فیمیل ءَ را امپاور بوگ لوٹی، آئی ءَ را امپاورمنٹ ءِ سرا کار کنگی ہیں۔ جیسا ما اگا مکران ءَ بچاریں تو مئے پت، مئے برات، مئے فیملی مارا سپورٹ کنگا آیاں، دیمے روگ ءِ واسطہ مارا کہ استیں ہر فورم مئے واسطہ پچیں یا مارا ہر فورم ءِ تہ روگ ءِ اجازت مئے فیملی نیمگا چہ استیں۔ جی۔ بلے مئے مکران ءَ چہ علاوہ کہ ما وقتی کہ فیمیل ءِ گپا جنیں تو اودا ما مکران ءَ چہ ہٹ کے اوورآل پوریں بلوچستان ءِ فیمیل ہم بزوریں یا پوریں پاکستان ءِ فیمیل ہم بزوریں تو ما فیمیل رائٹ ءِ کہ گپا جنیں تو بازیں جنجال کائیں کہ باز انچیں فیمیل ہستیں آئینا ایجوکیشن کہ ہستیں دیگ نبی یا ایجوکیشن ءِ وجہ ءَ چہ آیانا کہ استیں راہ دیگ نبی دیما۔ ہاں۔ اگر یک پت و ماتے انچیں مطلب مئے بازیں ایریا انچیں مئے بازیں دمگ استن کہ اودا اگا یک بچکے یک جنکے وانینگ بلوٹی تو آ ساری بچک ءَ را ترجیح دیں بنسبت جنک ءَ، آئی ءِ رائٹ زیادہ آئی ءَ را ترجیح دیں۔ باز انچیں ایون کہ استن۔ انو ریسنٹلی من یک انٹرویو چارتگا، مئے یک فیمیل یا آئی ءَ کوہلو بارکھان سائیڈ ءَ گیا۔ جی۔ آئی ءَ گوشت کہ منی اولی، من کہ سور کتا، من یک لوگے ءَ شتگوں، منی اولی چک کہ پیدا بوتا، جنکے بوتا، آئی ءِ پیدا بیگا چہ بعد منی مطلب سسرال ہمے لوگا کہ من بوتگوں سانگبندانی کرا، آیاں منی سرا انچو باز مطلب ظلم کتا کہ ما آ لوگ ءِ توکا یک گھنٹہ بھی نشت نہ کتا، ہاں۔ ما لوگ ءَ را یلہ داتا شتگوں، بلے منی پت و دومی نیمگا بچارے پدا جند ءِ پت و براتا سپورٹ بھی کتا۔ ہاں۔ آیاں آ لوگا چہ کشتا آرتا۔ اور ہمے فیمیل کہ استیں مرچی آ یک ماہ ءِ توکا 30 سے 40 لکھ روپی کمائینگا ایں۔ ہاں۔ آ ٹیکنالوجی ءَ گوں کنیکٹ ایں، آئی ءَ سپورٹ کے کنگا ایں، پت و برات کنگا ایں۔ اور دومی نیمگا ما بچاراں کہ ہمے معاشرہ، ہمے چاگرد آئی ءَ را اے رائٹس نہ دیگا ایں۔ صرف ہمے واسطہ کہ آ لوگ ءِ توکا یک جنکے پیدا بوتا۔ تو ایشی کہ مئے معاشرہ ءَ را انگا تک سمجھگ ءِ ضرورت ایں اور مارا ایز اے فیمیل انگا تک امپاور کنگ ءِ ضرورت بھی وتی فیمیل آنا کہ مئے حق بھی استاں، مئے حقوق بھی استاں، مئے رائٹ بھی استاں۔ انچو کہ ما ساری ڈسکشن آئی تھا کہ لاء توکا بھی زیادہ تر حقوق فیمیل ایگا۔ ہاں۔ حقوق فیمیل ءِ استاں، لیکن ہمے رائٹس آنی رسگ ءِ واسطہ آئی ءَ را ضروری ایں کہ آئی ءِ لوگ ءِ میل آئی ءَ سپورٹ بکناں، آئی فیملی آئی ءَ سپورٹ بکن، آئی ءِ پت و برات سپورٹ بکناں، تو آئی ءَ را آئی رائٹس رست کت کناں۔ باز جوان۔ لازم رائٹس ءِ حوالہ کہ روچ دارگ بوگا انت تو رائٹس بنیادی طور حقوق باز ہیں انسان ءِ، تو جنین آدم ءِ حقوق ہم باز ہیں۔ تو اسپیشل ریسپیکٹ ءِ حوالہ تو گپ بو، بلے بازیں حوالہ جنین ءَ دارگ بی، کار ءِ حوالہ کہ مردینی کارے، جنینی کارے نہیں، بلے ما دیما شتگیں اگاں ما چاگرد ءَ بچاریں، اودا جنین ہما کار ءَ کن کہ آ مردین کن۔ تو اے یک بندشے مئے سوسائٹی توکا مجموعی طور ءَ گندگ بی۔ ما نہ گوشیں یک علاقے کمو زیادہ ہیں، یکے کم ہیں، بلے اوورآل بلوچستان اگاں بچاریں تو جنین ہم بازیں چیزاں دارگ بی، کار ءِ منصب ءِ حوالہ بی یا عہدہ ءِ حوالہ بی یا ذمہ داری حوالہ بی یا سوسائٹی ءِ دیما آگ ءِ حوالہ بی۔ تو لازم یک مستریں ذمہ داری ریاست ءِ جوڑ بی کہ آ انچیں پالیسی و قانون سازی و ایکٹ پاس بکن تاکہ جنون ءِ واسطہ ما حقوق و حق و آئی واسطہ ماحول انچو جوڑ بی کہ آ پہ خوشی ءَ یا وشی ءَ و پہ وتی رضا ءَ دیما بی سوسائٹی ءَ وترا کنٹریبیوٹ بکن یا وترا پیش بداری و کار ءِ حوالہ۔ تو اے بابت ءَ الما فکر کنگی۔ انچو کہ صورت ریسپیکٹ ءِ حوالہ تو بازیں نقطہ دیما ہو، تو چی سرپد بے کہ مجموعی طور ءَ بلوچستان ءَ آ کجام وڑیں جنجال ہم کہ جنین ءِ حساب ءَ دارگ ءَ، پرچہ مئے کرا لہتیں، انچو کہ مکران ءِ گپ جاہ، آ اودے دیما شتگیں سوسائٹی باز دیما شتہ۔ بلے لہتیں جاگہ ہستیں کہ نیم قبائلی سسٹم ہے، نوشکی بی، خاران بی، لہتیں جاگہ انگا قبائلی سسٹم ءِ اثرات ٹھیک ٹھاک ہستاں، نصیر آباد بی یا جھل مگسی بی، تو آ جنین آ حساب ءَ دیما نہ رواں، اے ہوں یک بنیادی سبب ہے۔ بلے ایشی حساب ءَ دگہ جنجال چی بوتگ انت خیال ءَ؟ سر، یک جنجالے ہمش انت کہ تو بیان کو کہ ما جو ٹرائب ہستاں، ما قبائلی مردم کہ ہستاں، آہان یک وتی لوگے جنیادم آرا یک حد یا تک کہ آہاں انچو کتا کہ وتی مشتا بند کتا کہ آہاں ڈنے درائگے آ نیستیں، آہاں زرے انو ایجوکیشن، اگہ ایجوکیشن خضدارا چی آ نبی آ کوئٹہ بیتیں نا، کوئٹہ نبی آ اسلام آباد روتیں، آ لاہور روتیں، آ پاکستان چی ڈن روتیں۔ بازیں مردم ہستن کہ ہما قبائلی مردماں آ رواں، آ وانگے واسطہ رواں، بلے آ مطلب لمٹ آ ہستاں۔ آ مردم کہ درساں چہ زیادتر مردم ہستن، ما صرف مکران ءَ، اے گپ تو صحیح گوشے کہ ما چاراں کہ ما اوورآل بلوچستان ءَ کہ بچاراں، مئے پشتون بیلٹ بہ بی، چاہے مئے بلوچ بیلٹ بہ بی، اے بیلٹانی تہا بازیں اڑ و جنجال ہستاں انگا۔ چونکہ ما ایز اے پائیٹ ءَ ایجوکیشن اسپیشلسٹ آں، ما ژوب ءَ بگر تک جیونی ءَ ما ہستیں تیوگیں ایجوکیشن ءِ ادارہ، اسکول کہ ہستاں، ما اے ٹیچراں ٹریننگ دیاں۔ آودا کہ ما رواں، ما وت فیمیلاں چمے وت گنداں۔ آ مئے کرا کجام فیمیل کہاں؟ ہما کہاں کہ ایجوکیٹڈ، ہما کہاں کہ ٹیچر ہیں، ان سروس ٹیچر ہیں۔ بلے آہانا ہمے رائٹس نیستیں کہ اگہ ادا ما ٹریننگ اش دئیگا ہاں، ما فیمیل آں، آ فیمیل آں، اگہ مانیٹرنگ ءَ یک میل پشتا بیتیں، آہانی واسطہ اے بلاہیں مسئلہ بی کہ اے لوگا رواں، ایشانی میل ایشانا چے گوشاں، ایشانا پدا باندا واپس آئیگا نیلن، ٹریننگ 2 روچے گیں، 4 روچے گیں، 8 روچے گیں، آ نہ باندا آئیگا نیلن تے واپس کہ ادا شما ادا پرچہ یک میل ہستیں مانیٹر کنگا ات یا وزٹرے ات، آ میل بو، آہانی واسطہ ای وڑیں چیلنجز باز ہستاں۔ ہمے وجہ آہانا کو ایجوکیشن ءَ نیلاں۔ سر تو بچار کہ کو ایجوکیشن، من تو باز امپریس ہوں کو ایجوکیشن ءَ چہ، پرچا کہ ما وت ونتا کو ایجوکیشن یونیورسٹی ءَ۔ کو ایجوکیشن تو اگر روے نا، آودا پدا ما کہاں بلوچ سوسائٹی ءَ کہ آودا کہ ہمے بلوچ مئے مردین کہ بچک کہ وانگا ہاں، آ ترا انچو سپورٹ کناں، ما وت اتکگوں۔ ما اے ٹائم ءَ کہ بلوچستان یونیورسٹی ءَ اتکگوں، بلوچستان یونیورسٹی ہاسٹل ءَ فیمیل بلوچ یکا من بوتگوں، کس نہ بوتا۔ بلے من کہ یونیورسٹی ءَ اتکگوں، منا یونیورسٹی ءَ چاہے آ سبی ڈاڈر ءِ بچکے بوتا، چاہے گوادر ءِ گی بوتا، چاہے کوہلو ءِ گی بوتا، چاہے مکران ءِ گی بوتا، چاہے آواران ءِ گی بوتا۔ آ ہم منا ایز اے گوہار، مطلب، ای بلوچ ای ات کہ مارا استے سپورٹ کنگی ہے۔ ادا اگہ ما بچاراں، ای ادارہانی تہا ما بچاراں، 2007 ءَ ما کوئٹہ اتکگوں، سوری، 2016، 2007 ءَ منی فرسٹ اپوائنٹمنٹ ہے، 2016 ءَ منی ٹرانسفر بوتگ کوئٹہ۔ ما ادارہ ءِ تہا اتکگوں، منی رشتہ دار یکے اے ادارہ ءِ تہا نہ بوتا۔ من کس سرا نزانتا و منی ٹرانسفر استیں، ظاہر سروس حصہ ایں ٹرانسفر، منی ٹرانسفر اودا بوتا۔ گڑا آودا اگاں منا سپورٹ کتا، گڑا منی ادارہ بلوچ میلاں، بلوچ مردیناں استیں، منا وتی گہار، منی ہرچ کار، منی ہر مسئلہ بوتا، زنے شروعات توکا ترا بازیں چیلنجز دیما کاہنتے، ہاں منی گوما یک وڑا گون بوتگن گوں۔ نو اے وڑیں چیزاں اگاں ما وتی سوسائٹی ءَ بچاراں کہ مردین ءِ نیمگا کہ مردین ترا اکا سپورٹ کنتے، پدا ہما مئے ڈسٹرکٹ استاں، ما ابری بلوچستان ءَ چونکہ فوکس کناں، مئے جو پروگرام استیں بلوچی ءِ گے۔ جی۔ چاہے پاکستان ءِ کجام جاگہ بہ بیتے نا، کجام صوبہ بہ بیتے، آودا اگہ ایجوکیشن ءِ سرا پابندی پہ فیمیل ءِ واسطہ، زالبول ءِ اگہ ہستیں، گڑا منی نظرا آ لوگ ءِ توکا ایجوکیٹڈ مردم یا ویل ایجوکیٹڈ مردم نیستیں۔ جی۔ مطلب آودا اگہ بہ بی، آودا اجازت۔ آودا اگہ بہ بیتیں، آ اگہ وانندہ مردمے، آ اگہ سرپدی مردمے، آ جنی آدم استیں وتی باؤنڈ نہ کن ایکا کہ آ ایجوکیشن نیمگا مرو، آ استیں یک سماجی ورکرے مہ بیتیں۔ اے ترا شریں چیزاں نا، تو یک مردمی خدمت کنے، تو یک مردمی کارا کائے، تو مردمی ہیلپ کنے، ایشرا نقصان نیست نا۔ تئی بھی ہیلپ یکے کتا، ترا بھی یکے سپورٹ کتا، تو اتکگے، ایک کسا تک سر بوتگے۔ نو اے چیزاں اگہ چارے، ہما باقی ڈسٹرکٹانی آودا جنی آدم، بازیں جاگہ مارا دیما کاہاں کہ ما وت آہاں گندی، اسپیشلی بلوچستان ءَ بازیں فیمیل کہ گندی، منا وت ترس کیت کہ آ بازیں دارگ بوتگ۔ اکا، مطلب، آہانا انچو زرتا و بند کتا کہ آہانی جو ہما اظہار ایں، آئی ءَ بھی کت نہ کنن کہ ما استیں، ما ای چیزا وانگ لوٹاں، آ ای چیزا بھی گوشت نہ کنن وتی فیملی آنا کہ مطلب ما فیمیل آں، اگر ما ای گپا بجنن گڑا آ بارے مارا کلن نیرا، انچو کہ میڈم شاہناز آ گو کہ یک بچکے لوگا پیدا بی یا جنکی بی، آ ساری بچکے واسطہ سوچا کہ آئی بارا کہ آ رو وانی، آرا باندا جنین بی، چک بی، چیز بی، بلے انچو بچار کہ ما دو فیمیل آئی وقت نشتگاں۔ ما، مئے زنی فیملی بیک گراؤنڈ بھی ہستیں۔ آئی ساتھ ساتھ ما 17 ٹائم اسکیل، 18 ہستیں پوسٹانی سرا ہاں۔ ادا ما کہ کاہاں تو چیش ما دگری ءَ سپورٹ کت نہ کناں۔ بازیں مردمے ما سپورٹ کناں، وتی مردماں ما آہانی کاراں کشاں، آہانی کاراں کناں۔ اگر فیمیل ہم آہان میل بھی ہستاں، بازیں میل ما چکا استے پروٹوکول دیاں، ما آہانی سپورٹ کناں۔ نو اگر اے حساب ءَ بچارے گڑا، مطلب بلوچ معاشرہ منا زیادہ دوستر با ہمے واسطہ وتی میل سوسائٹی کہ آ سپورٹر ہستاں۔ جی، باز جوان۔ لازم، سماجی حوالہ ترقی باز بوگا ہیں، بلے ما پدا ما گپا جنیں کہ اے ترقی ہمیں کمک ہیں، مدد ہیں، چونکہ صورت گوشگا ہیں تو بعد گیشاں چہ گیش بی، بلے مئے مقصد بلوچستان دراہیں علاقہ و دمگ ہستاں کہ آودا بعدیں اے ترقی بی، زالبولانی دیما آہگ بی، آنی واسطہ تعلیمی درسگاہ پچ باں یا مات پت آہاں دیم بدیاں۔ بلے مجموعی طور ما اگاں بلوچستان بچاریں اے وڑ نہ ایں، بلکیں لہتیں انچیں ڈسٹرکٹ ہستاں کہ آودا ایجوکیشن دیما ایں یا جنکانی تعلیم حساب ءَ، بلے درائیں حوالہ کار کنگ ءِ ضرورت ہستیں۔ حالانکہ مذہب ہم، اسلام ہم مارا جنین ءِ وانگ ءِ بابت ءَ سکین داں یا گوشی کہ بلے مئے کرا پدا مذہبی ہما منوگر ہستاں، آہاں پدا جنین ءَ تعلیم ءَ چہ دور داراں یا انچیں فتوا و انچیں گپ جناں کہ جنین ءِ کار و ذمہ داری لوگ ءِ ذمہ داری ایں یا جنین دینی تعلیم حاصل بکاں یا سائنسی تعلیم حاصل بکاں یا مردینانی گوں ہور منندی۔ تو بازیں بندش اے حوالہ ہم جنینانی واسطہ جنگ بیت۔ تو اے بابت ءَ الم ءَ کار کنگی ہر سوسائٹی ءَ، ہر حوالہ۔ تو شہناز، تو چے سرپد بے کہ انچو ریسپیکٹ وتی جاگہ ہستے، بلے انگا مئے سماج توکا جنین آدماں دارگ ہوں بوگا ہیں ایجوکیشن ءَ چے یا کو ایجوکیشن ءَ دارگ بوگا ہیں، مجموعی بلوچستان ءِ گپاں جنگاں۔ گڑا اے اڑ و جنجالاں دور کنگ ریاست ءِ ہم ذمہ داری ہوں بی کہ آ انچیں پالیسی و قانون سازی بکن، اویئرنس ءِ ہم ضرورت است، مئے مجلس ءِ مقصد ہم ہمیش ایں۔ دگہ چے وڑیں کار کنگ بیت کہ الم؟ ادا کہ است سجیناں چہ زیادہ تو ہما کہ پیرنٹس آں، آ پیرنٹس آناں امپاور کنگ بہ بی۔ یا ہما پیرنٹس آناں منی نظر ءِ توکا اویئرنیس دیگ بہ بی کہ ایجوکیشن اگر ہستیں تو آ ایجوکیشن ءِ تہا یک میل ءِ، یک فیمیل ءِ ایکول رائٹ آں، یعنی یک بچک ءِ، یک جنک ءِ ایکول رائٹ بوت کت کناں۔ تو دوئینانا بایدیں اے وڑیں تعلیم دیگ بہ بی۔ او دومی ایشیں کہ باز رندا اے وڑیں کہ تعلیمی ادارہانی توکا یا کہ ہاسٹلانی توکا یا کہ انچیں ڈپارٹمنٹانی توکا فیمیلانی گوما انچیں مطلب ہراسمنٹ کیس بنت ایں، جو کہ دیمترا باقی فیمیلانی واسطہ یک بیریئرے جوڑ بی۔ منی نظر ءِ توکا کہ پرچہ پیرنٹس یا نوں ہوش بکن کہ یک واقعہ بوتا، آ پیرنٹس پد ترسی وتی گونڈو ءِ دیما راہ دیگ ءِ واسطہ۔ تو ما فیمیل کہ منی وہ اسپیشلی فیمیل انچے ما ہمیں ہر ٹائم کہ وقتی کہ گپ جنی یا ڈسکشن بی ما ہمایانی گوما اکثر ریکویسٹ کنی کہ ما ایز اے فیمیل چوشیں اقدامے مکنیں کہ آ مئے آؤکیں، کہ مئے پشتا کہ مردم نسلیں پیداکیں، آئی ءَ را کہ استے آئی واسطہ بیریئرے جوڑ بہ بی یا اڑ و جنجالے بہ بی۔ او دومی ایشیں کہ ما ہمے فیمیل کہ ما وانگ آیاں، اسکول آیاں یا کہ کالج آیاں یا کہ یونیورسٹی آیاں، آ وتی رائٹس ہم بزاناں کہ مئے رائٹس چی آں، مارا مطلب کجام چیزاں کہ آ مارا اجازت دیاں، مئے معاشرہ بھی مارا اجازت داں، آئی توکا مئے مذہب بھی مارا آئی اجازت داں اور آ چیزاں ما وت خود کنیں تو آ بایدیں کہ اے چیزاں مئے فیمیل کہ استاں وت بھی بچاراں گوں۔ چہ رائٹس و فیمیل استاں، پرچا ما ادا نوں جیسا کہ ما وانگا چہ علاوہ اگاں ما دگہ چیزاں بچاراں تو باز انچیں ڈسٹرکٹاں انگا تک مئے ویل چاہے ایجوکیٹ نہ آں یا کہ اودا تک شاید اویئرنیس آ قدرا تک نہ رستا یک فیمیلی حوالے آ بچاراں۔ اگاں یک جاگہے خدا نخواستہ یک کاروکاری کیسے اتک، یک اے وڑیں مطلب مسئلہ ای بو، جنجالے بو، تو اودا فیمیل صرف تنا جنگ بی یا فیمیل تنا کشگ بی یا فیمیل تنا سزا دیگ بی، پرچا؟ آیا ہما مرد کہ زندگیں یا آئی ہمے کار توکا انوالو بوتا، آ پدا ہمے کارا کت نہ کن؟ یا دگہ یک فیمیلی زندگی خراب کت نہ کن؟ یا ہما، یا ایشی چہ ہٹ کے ما بچاراں کہ لوگانی توکا اکثر فیمیل مات کہ است، ما وت بھی چونکہ مات ہوں، ما وتی جنکیں چکار زیادہ تربیت دیگے کوشش کناں کہ تو چو بکن، تو چو بکن، تو ای وڑ برو، ای وڑ بنند، ای وڑ گپ بجان، ای چیزے بکن۔ دیما تر دگہ لوگی ظاہری روگی ہیں، یک معاشرہ یہ توکا تر